ذکر سارے ذکر مولا کر کے دیکھ، کون کس کے کام آیا، کون کس کا ہے بنا۔ سب کو اپنا کر کے دیکھا، اب رب کو اپنا کر کے دیکھ۔ جب میں کہتا ہوں کہ یا رب اب تو میرا حال دیکھ، حکم ہوتا ہے کہ بندہ اپنا نامۂ اعمال دیکھ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سارے حضرات رل مل کے حضور علیہ الصلوٰۃ والسلام دی ذات بابرکات تے درود شریف پڑھ ݙیو، عبادت دی نیت نال، محبت تے عقیدت نال درود شریف پڑھ ݙیو۔ قابل صد تعظیم و تکریم، واجب الاحترام علماء کرام، قراء حضرات، عمائدین علاقہ اور میرے دیگر ذی وقار دوستو، بزرگو، بھراوو۔ اے پروگرام تعزیت دا ہے، ایصال ثواب دا ہے۔ دعا ہے کہ اللہ پاک مرحوم و مغفور محترم چاچا محمد قاسم صاحب دی اللہ قبر منور فرماوے۔ آمین۔ درجات بلند فرماوے۔ اللہ پاک انہاں دی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ آخرت دیاں ساریاں منزلاں آسان فرماوے۔ مالک کائنات پسماندگان کوں صبر جمیل دی توفیق نصیب فرماوے۔ حضرات منتظمین نے اللہ دے سچے دین پہنچاوݨ دا انتظام کیتے، نال نال خیرات دا بھی اہتمام فرمائے۔ دعا ہے کہ اللہ پاک حضرات منتظمین دی ایں سعی جمیل کوں، انتظام کوں، اہتمام کوں، خیرات کوں، بیان کوں، نعت خوانی کوں، تلاوت کوں قبول و منظور فرما کے سب دا ثواب مرحوم دے روح کوں پہنچاوے۔ اللہ پاک تہاݙی میݙی موت بھی سوہݨی فرماوے، سب دا خاتمہ ایمان تے فرماوے۔ میں توں پہلے نعت خوانی وی تھئی ہے، تلاوت وی تھئی ہے، علماء دے بیان وی تھین۔ بالخصوص خطیب اسلام، واعظ خوش الحان، برادر مکرم حضرت مولانا فیروز صاحب دامت برکاتہم العالیہ نے تہاݙے سامݨے دین دیاں قیمتی ڳالھیں بیان فرمائن۔ اللہ پاک میکوں تہاکوں سݨݨ دے بعد سمجھݨ تے عمل دی توفیق عطا فرماوے۔ میکوں وی حضرت نے فون دے اتے رابطہ کر کے اڄ دے ایں پروگرام دی دعوت ݙتی۔ محترم بھائی اکبر صاحب اور محترم بھائی اشرف صاحب دے طرفوں میں وعدہ کیتا، اللہ نے حاضری دی توفیق بخشی ہے۔ دعا ہے کہ اللہ پاک میری حاضری کوں، تساں حضرات دے تشریف گھن آوݨ کوں قبول و منظور فرماوے۔ تفصیل the time نہیں، تھوڑی دیر ذرا جاڳ کے ٻہسو، محبت نال ٻہسو، ذوق نال ٻہسو۔ جلسے اچ آوݨ دا، نیک مجلس اچ آوݨ دا، ایصال ثواب دی محفل اچ آوݨ دا مقصد وی ایہو ہوندے۔ کہیں ویلے سبحان اللہ آکھو، کہیں ویلے ماشاء اللہ آکھو، کہیں ویلے الحمدللہ آکھو، تاکہ پتہ چلے اے خلقت خدا ٻیٹھی ہے، امت مصطفیٰ ٻیٹھی ہے۔ محبت نال آکھو چا سبحان اللہ۔ اور اے تہاݙا سبحان اللہ آکھݨ ضائع نہ ویسی۔ اے ایصال ثواب دی محفل ہے، تساں سبحان اللہ آکھسو بیٹھے تے چاچا قاسم صاحب دی روح تے قبر تے ثواب پہنچسی پیا۔ اساں الحمدللہ ایصال ثواب دے قائل ہیں، کہیں کوئی اختلاف ہووے تاں بے شک ہووے پیا۔ میݙا تے میݙے بزرگیں دا عقیدہ ہے کہ مرݨ والے کوں ثواب پہنچدے۔ تساں سبحان اللہ آکھسو بیٹھے تے اللہ دی رحمت نال ثواب پہنچدے۔ اے ݙیہاڑے حج اور قربانی دے ݙیہاڑے ہن۔ اوں نسبت نال میں تہاݙے سامݨے قرآن مقدس دی آیت کریمہ تلاوت کیتی ہے۔ حج اور قربانی اللہ دے پیاریں دی ادا دا ناں ہے۔ اللہ دے جئیں پیارے نے کوئی ادا ݙکھا ݙتی ہے، رب کوں او ادا پسند آئی ہے، اللہ نے اوکوں حج وی بݨا ݙتے تے قربانی وی بݨا ݙتی۔ علماء موجود ہن، پچھو، باقی جتنا عبادتاں ہن، او عبادتاں پہلے بݨین۔ اللہ دے نبییں دیاں، اللہ دے ولییں دیاں، اللہ دے پیاریں دیاں اداواں بعد وچ بݨین۔ لیکن حج اور قربانی ایسی عبادت ہے کہ اللہ دے پیاریں اداواں پہلے ݙکھائن۔ اللہ نے انہیں اداویں کوں پسند فرما کے عبادت بعد وچ بݨائی۔ حضرت خلیل دی ادا دا ناں حج تے قربانی، حضرت اسماعیل دی ادا دا ناں حج تے قربانی، حضرت اماں ہاجرہ دی ادا دا ناں حج تے قربانی۔ رب کوں اداواں پسند آ ڳئے۔ سبحان اللہ۔ رب کوں جیندی ادا پسند آ ونڄے۔ سبحان اللہ۔ حضرت مریم دا کردار خدا کوں اتنا پسند آئے کہ اللہ نے قرآن وچ سورت دا ناں بھی مریم رکھ چھوڑا۔ سبحان اللہ۔ حضرت ہاجرہ دا بھڄݨ تے دوڑݨ رب کوں اتنا پسند آئے، اللہ فرمایا، ہاجرہ قیامت تک ولی ہوسن، غوث ہوسن، قطب ہوسن، ابدال ہوسن، اخیار ہوسن، علماء، صلحاء، اصفیاء، اتقیاء، انبیاء۔ ہاجرہ، ہک وقت ہوسی میݙے لاݙلے حبیب محمد کریم صلی اللہ علیہ وسلم وی تیݙے قدمیں تے دوڑدے ودے ہوسن۔ سبحان اللہ۔ فرمایا، مصطفیٰ امام الانبیاء ہیوے تاں ساری کائنات دے سردار، ہیوے تاں انبیاء دے امام، ہیوے تاں میں رب دے محبوب، ہیوے تاں مقصود تخلیق کائنات۔ لیکن اڄ احرام ٻدھ کے آؤ، اپݨی اماں ہاجرہ دے نقش قدم تے دوڑو، میری رحمت انتظار کری۔ سبحان اللہ۔ حیلین اخضرین لڳے کھڑن، بادشاہ ہے بھڄدا ودے، گدا ہے بھڄدا ودے، ساری دنیا دوڑ لئی ودی ہے۔ اللہ فرمایا، ہاجرہ میکوں تیݙی دوڑ پسند آ ڳئی۔ سبحان اللہ۔ تیݙا بھڄݨ پسند آ ڳئے۔ حاجی لوگ ٻیٹھن، پچھو، ہݨ تاں ماربل لڳ ڳن، ٹائلاں لڳ ڳن، بڑے انتظامات تھی ڳن۔ لیکن جیں ویلے اماں ہاجرہ دوڑی اے، اوں ویلے ٹائلاں لڳیاں ہویاں نہ ہن، سڑکاں بݨیاں ہویاں نہ ہن، اے ماربل لڳے ہوئے نہ ہن، انتظام تھئے ہوئے نہ ہن۔ جیں ویلے اماں ہاجرہ دوڑی اے، اوں ویلے پیریں وچ کنڈے لڳدے پن، پتھر لڳدے پن، بوچھݨ پراݨا، کپڑے پراݨے، پیریں وچ جتی کائنی، اکھیں کنوں ہنجوں جاری ہن، پیریں کنوں لہو جاری ہے۔ ہیں حال نال جیں ویلے اماں ہاجرہ دوڑی اے، اللہ نے آسمان کنوں ملائکہ کوں سݙے، آؤ میݙے ملائکہ، ذرا منظر ݙیکھو۔ کل تساں اعتراض کیتا ہا جو بندے کوں پیدا نہ کرو، فساد کریسی۔ آؤ ݙیکھو، میݙی ہاجرہ فساد ودی کریندی ہے یا پہاڑیں وچ میں رب کوں یاد ودی کریندی ہے۔ ادا پسند آ ڳئی، دوڑ پسند آ ڳئی۔ اچھا، حاجی لوگ ٻیٹھن، میں تہاݙے کول پچھداں، اے صفا مروہ جیں ویلے دوڑ لڳدی ہے، اے مرد دوڑدن، عورتاں دوڑدن؟ جی ہاں، مسئلہ ایویں ہے نا، مسئلہ ایویں ہے کہ مرد دوڑن تے عورتاں تیز قدمیں نال ٹرن۔ عورت کوں بھڄݨ دی اجازت؟ ٻولو، دوڑݨ دی اجازت؟ حالانکہ ادا تاں عورت دی ہے۔ ادا حضرت ہاجرہ دوڑی ہے نا، حضرت خلیل نہیں دوڑے، حضرت اسماعیل نہیں دوڑے، عورت دوڑی ہے، حضرت ہاجرہ دوڑی ہے۔ ادا وی عورت دی ہے، اڄ وی عورت کوں دوڑݨا چاہیدا ہا۔ جب اوں ویلے حضرت خلیل نہیں دوڑے، حضرت اسماعیل نہیں دوڑے، اڄ حضور سئیں نہ دوڑن ہا، صدیق اکبر نہ دوڑن ہا، فاروق اعظم نہ دوڑن ہا، عثمان غنی نہ دوڑن ہا، حیدر کرار نہ دوڑن ہا، حسنین کریمین نہ دوڑن ہا، صحابہ کرام نہ دوڑن ہا، ائمہ مجتہدین نہ دوڑن ہا، علماء امت نہ دوڑن ہا، مرد نہ دوڑن ہا۔ او میاں، ادا عورت دی ہئی۔ اوں ویلے عورت حضرت ہاجرہ دوڑی ہے۔ اڄ اماں خدیجۃ الکبریٰ دوڑے ہا، حضرت ہاجرہ دوڑی ہئی۔ اڄ اماں حفصہ دوڑے ہا، حضرت ہاجرہ دوڑی ہئی۔ اڄ اماں میمونہ دوڑے ہا، حضرت ہاجرہ دوڑی ہئی۔ اڄ اماں عائشہ صدیقہ دوڑے ہا، حضرت ہاجرہ دوڑی ہئی۔ اڄ اماں فاطمۃ الزہرا دوڑے ہا، حضرت ہاجرہ دوڑی ہئی۔ اڄ رابعہ بصریہ دوڑے ہا۔ اے اوں ویلے وی عورت دوڑی ہے، اڄ وی عورت کوں دوڑݨا چاہیدا ہا۔ لیکن اللہ فرمائے، میرے محبوب، جیں ویلے میری ہاجرہ دوڑی ہے، اوں ویلے میں رب دے علاوہ ݙیکھݨ والا کوئی نہ ہا، یا میں رب ہم، یا میری بندی حضرت ہاجرہ ہئی۔ اڄ جیں ویلے عورت دوڑسی، ہزاریں دی تعداد دے اندر اتھاں مرد موجود ہن۔ جیں ویلے عورت بھڄسی، عورت دی بے پردی تھیسی، اور میں رب کوں عورت دی عبادت توں زیادہ عورت دا پردہ پسند ہے، عورت دی عزت پسند ہے، عورت دی غیرت پسند ہے، عورت دا حیا پسند ہے، عورت دا پردہ پسند ہے۔ ایں واسطے میں رب قانون پیا بݨیندا کہ مرد دوڑن تاکہ ہاجرہ دی ادا زندہ رہے، عورت نہ دوڑے تاکہ قیامت تک ہاجرہ دا حیا زندہ رہے۔ اللہ نے اماں ہاجرہ دی ادا کوں وی زندہ رکھے، اماں ہاجرہ دے حیا کوں وی زندہ رکھے۔ اللہ ساݙے میری بھیݨیں دھیریں کوں وی حیا نصیب فرماوے، پردہ نصیب فرماوے، غیرت نصیب فرماوے۔ علماء موجود نے، پچھو، عورت گھر دے صحن اچ نماز پڑھے کجھ ثواب ہے، برآمدے چ آ کے نماز پڑھیے ثواب ودھ ڳئے، کمرے دے اندر اپݨے آپ کوں لکا کے آ کے نماز ادا کیتی ہے، ثواب مزید ودھ ڳئے۔ عورت دا معنی کڄی ہوئی شے، جیں ویلے عورت دا پردہ ختم، اوندی حقیقت ختم، اوندی حیثیت ختم۔ عورت دا معنی کڄی ہوئی شے۔ عورت جتنا اپݨے آپ کوں کڄیندی ویسی، لکیندی ویسی، پردے وچ ݙیندی ویسی، اتنی ایندے درجے بلند تھیندے ویسن تے رب دی رحمت وسدی ویسی۔ اداواں پسند آ ڳئے، ٹائم تھوڑا ہے۔ میں ایویں جلدی جلدی خلاصہ عرض کرݨ دی کوشش پیا کرینداں، وعظ the time نہیں۔ اور میں ہمیشہ عرض کریندا رہندا کہ میں کوئی رٹی رٹائی والا مولوی کائنی، اللہ دی رحمت نال میں اݨ کھٹ مولوی ہاں۔ میکوں سݙو تاں ول تھوڑا جیہا ٹائم ݙتا کرو۔ جاڳدے ٻیٹھو؟ سبحان اللہ۔ میں منڈھ ٻدھیندا ودا، اللہ کرے جی 2، 2.5 گھنٹے تک ٻدھیج ویسی۔ پریشان۔ اللہ رحمت کریسی نا۔ میں جلدی جلدی میں ڳالھ سمیٹاں۔ اداواں پسند آ ڳئے۔ حضرت خلیل دی ادا پسند آ ڳئی، حضرت اسماعیل دی ادا پسند آ ڳئی، اماں ہاجرہ دی ادا پسند آ ڳئی۔ اچھا، اے اماں ہاجرہ کون ہے؟ اے تعارف کراواں جو تھوڑا جیہا۔ اماں ہاجرہ اے عام عورت نہ ہئی، اے بادشاہ دی دھی ہے۔ میں تہاݙے کول پچھدا، اے بادشاہ دی دھی ݙکھ برداشت کر سڳدی ہے؟ تکلیفاں برداشت کر سڳدی ہے؟ لیکن جیں ویلے اماں ہاجرہ دا تعلق رب نال جڑیے، نسبت اللہ دے خلیل نال جڑیے، جنگل بیابان دے اندر، پہاڑیں دے اندر، رات دے اندھیرے دے اندر پتر اسماعیل کوں چا تے ٻہہ ڳئی ہے اور آہدی ٻیٹھی ہے، ربا جیویں توں راضی ہیں، ہاجرہ اونویں راضی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بادشاہ دی دھی ہئی حضرت ہاجرہ۔ اور بادشاہ کون ہا؟ ظالم آدمی ہا، جابر آدمی ہا، بد کردار آدمی ہا۔ اللہ اکبر۔ آ فرمیندے رہ ویندو، چنڳے وچوں لنڳے تے لنڳے وچوں۔ رب جیکوں پسند چا کرے، جیکوں چا چݨے۔ روایات دے اندر آندے، امام الموحدین جد الانبیاء حضرت ابراہیم خلیل ملک بدر تھی ویندن، علاقہ چھوڑی ویندن، وطن چھوڑی ویندن۔ ہک ملک کنوں ٻئے ملک پئے ویندن۔ رستے دے اندر ہک ایسے بادشاہ دی شاہی آندی، جیڑھا بادشاہ ظالم آدمی ہے، جابر آدمی ہے، بد کردار آدمی ہے۔ اوں بادشاہ نے چوکیں چوراہیں دے اتے غنڈے گماشتے کھڑائے ہوئے ہن۔ آرڈر ہے اوں بادشاہ دا، جیندی عورت چنڳی نظر آوے، اوکوں جلدی نال میݙے محل دے اندر گھن آؤ۔ روایات دے اندر آندے، اللہ دے پاک پیغمبر حضرت حضرت ابراہیم علیہ السلام جیں ویلے او بادشاہ دی شاہی کنوں گزرن، حضرت ابراہیم علیہ السلام دی گھر والی حضرت اماں سارہ وی نال اے۔ آکھو نبی وی سوہݨا، نبوت دا گھرانہ وی سوہݨا۔ نبی وی سوہݨا، نبوت دا گھرانہ وی سوہݨا۔ میݙا تے میݙے بزرگیں دا عقیدہ اے، سارے پیغمبر سوہݨے، سارے رسول سوہݨے، پر ساݙے محبوب سارے سوہݨے دے سردار۔ آکھو چا سارے سوہݨے دے سردار، سارے حسین ہن، احسن ہن، سارے شریف ہن، اشرف ہن، سارے جمیل ہن، اجمل ہن، سارے کامل ہن، اکمل ہن، سارے فاضل ہن، افضل ہن، سارے اپݨے امتیں دے محبوب ہن۔ اے محبوب رب العالمین ہن۔ سارے او ہن جیڑھے مقتدی نظردن، اے سب دا امام نظردے۔ سب کوں معراج فرش تے ہے، سوہݨے مصطفیٰ کوں معراج عرش تے ہے۔ سارے پیغمبر سوہݨے، سارے رسول سوہݨے، سارے محبوب، سارے سوہݨے دے سردار۔ میں عرض پیا کریندا، نبی وی سوہݨا، نبوت دا گھرانہ وی سوہݨا۔ اللہ دے پاک پیغمبر جیں ویلے اوں بادشاہ دی شاہی کنوں گزرن، اوں بادشاہ دے غنڈے گماشتے چوکے چوراہے تے کھڑن، دوڑ تے آئن، حضرت ابراہیم علیہ السلام دی گھر والی حضرت اماں سارہ کوں گرفتار کر کے بادشاہ دے آرڈر دے مطابق بادشاہ دے محل دے اندر گھن ڳن۔ بادشاہ اپݨے تخت تے ٻیٹھے، آہدے، او مئی جلدی نال میݙے تخت تے آ ونڄ۔ ایہا ڳالھ سݨ تے اماں سارہ دے اکھیں کنوں ہنجوں جاری تھی ڳن۔ رو کے آہدی، او بادشاہ، خبردار، خبردار، میݙے آلے پاسے غلط نگاہ نال نہ ݙیکھیں۔ میں عام عورت نی، میں نبی دی عزت ہاں، پیغمبر دی گھر والی ہاں، میں اللہ دی عام شام وچ ہاں۔ اللہ پاک اپݨے نبی دی عزت دی حفاظت خود فرمیندے۔ لیکن او عادی مجرم جو ہا، اوکوں ڳالھ سمجھ نہیں آئی۔ حملے دا پروگرام بݨائس، ایویں ہتھ اڳوں تے کیتنس، مالک نے او بادشاہ دے ہتھیں کوں پکڑ گھدے۔ ہتھ شل تھی ڳئے، معافی منگیس، ول حملہ کرݨ پئے، ول ہتھ شل تھی ڳئے، ول معافی منگیس، ایویں ہک دفعہ، ݙو دفعہ، ترائے دفعہ، جݙاں چوتھے دفعہ حملہ کرݨ پئے، ہتھ وی شل تھی ڳئے، زبان وی لڑکھڑا ڳئی، وجود وی لڑکھڑا ڳئے، پورے وجود تے فالج ڈھہہ ڳئے، زمین تے ڈھہہ ڳئے، اوں تخت دے اتے تلے ڈھہہ ڳئے۔ روندا پئے، اکھیں کنوں ہنجوں جاری ہن۔ رو کے آہدے، اللہ دی نیک ٻانھی، نیک گھرانے دی معلوم تھیندی۔ او اللہ دی نیک ٻانھی، نیک گھرانے دی معلوم تھیندی۔ مہربانی کر، ہݨ توں میݙے واسطے دعا چا کر۔ ہݨ میں پکی توبہ پیا کریندا، سچا وعدہ پیا کریندا۔ اڄ دے بعد توں تاں توں ای کہیں دی دھی بھیݨ کوں غلط نگاہ نال نہ ݙیکھساں۔ تیکوں میکوں وی حکم ہے، او ملک صاحب، خان صاحب، سردار صاحب، مولوی صاحب، قاری صاحب، خبردار کہیں دی عزت برباد نہ کریں۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمیندن، من زنى زنى بأهلها، من زنى زنى بأهلها، جیڑھا کہیں دی عزت برباد کریندے۔ اللہ دے پاک پیغمبر فرمیندن، او کائنات والو، میکوں قسم ہے اپݨے مالک دی، رب اتنے تک اوکوں موت نہ ݙیسی جب تک اوندے سامݨے اوندی عزت دا لیرا لیرا نہ تھی۔ سئیں دا فرمان سچ ہے کہ کائنا؟ کائنات بدل سڳدی ہے، لیکن حضور سئیں دی زبان مبارک توں نکلے ہوئے الفاظ کݙاہیں غلط نہیں تھی سڳدے۔ اللہ عمل دی توفیق نصیب فرماوے۔ تاں خیر، میں عرض پیا کرینداں، او بادشاہ رو کے آہدے، اللہ دی نیک ٻانھی، نیک گھرانے دی معلوم تھیندی، ہݨ توں میݙے واسطے دعا چا کر، ہݨ میں پکی توبہ پیا کرینداں، سچا وعدہ پیا کرینداں، اڄ دے بعد کہیں دی دھی بھیݨ کوں غلط نگاہ نال نہ ݙیکھساں۔ اماں سارہ نے دعا دے ہتھ چاتن، مالک دی مہربانی تھی ڳئی ہے، بادشاہ ٹھیک ٹھاک تھی ڳئے، جلدی نال تخت کنوں تلے لتھے، اکھیں کنوں ہنجوں جاری ہن، روندا ہی ویندے تے بھڄدا ویندے۔ آہدے، اللہ دی نیک ٻانھی، اتھائیں ٻہہ ونڄ، میں تیݙی خدمت کرݨ چاہنداں، تیکوں ہدیہ تے تحفہ ݙیوݨ چاہنداں۔ روندا ہی ویندے تے بھڄدا ہی ویندے، روندا روندا اپݨے گھر پہنچے، اپݨی گھر والی کوں آہدے، او میݙی گھر والی، آئی، اڄ میݙے دربار دے اندر ہک اللہ دی نیک ٻانھی آئی ہے۔ اچا آکھ سبحان اللہ۔ نیک ٻانھی آئی ہے، نیک ٻانھی آئی ہے۔ انہیں بڑے بڑے کمالات ݙکھائن۔ اڄ میں او اللہ دی نیک ٻانھی دی خدمت کرݨ چاہنداں، اوکوں ہدیہ ݙیوݨ چاہنداں، اوکوں تحفہ ݙیوݨ چاہنداں۔ گھر والی آہدی، بادشاہ، اے جگیراں تے مربعے پن تے، اے ݙو چار مربعے اوندے ناں کرا ݙے۔ بادشاہ رو کے آہدے، او میݙی گھر والی، او میݙی گھر والی، اے جگیراں تے مربعے تاں اوندی جتی دا، اچی آکھو جا سبحان اللہ، ذوق نال چا آکھ سبحان اللہ۔ اے جگیراں تے مربعے تاں اوندی جتی دا مل ہی کائنی۔ او آہدی اے نال ہیرے جواہرات چا ݙے، سونا چاندی اشرفیاں چا ݙے، پیسے تے دولت چا ݙے۔ او بادشاہ رو کے آہدے، اللہ دی نیک ٻانھی، اے اشرفیاں تے ہیرے تے جواہرات تے سونا تے چاندی باغات، اے جگیراں تے مربعے تاں اوندے پیریں دی مٹی دا مل ہی کائنی۔ گھر والی پچھیندی، بادشاہ، ول کھل کے ڳالھ کر، آکھݨ کیا چاہندی، ݙیوݨ کیا چاہندی؟ او گھر والی کوں بادشاہ آہدے، او میݙی گھر والی، اے جیڑھی میݙی دھی اے حضرت ہاجرہ، سلام اللہ علیہا، میں اماں ہاجرہ دا تعارف ٻیٹھا کروینداں۔ اے جیڑھی میݙی دھی اے حضرت ہاجرہ، ایکوں تیار کرا، کپڑے پوا۔ اڄ میں ہوں اللہ دی نیک ٻانھی کوں اپݨی دھی نوکرانی بݨا تے ݙیوݨ چاہنداں، ہدیہ بݨا تے ݙیوݨ چاہنداں، تحفہ بݨا تے ݙیوݨ چاہنداں، خادمہ بݨا تے ݙیوݨ چاہنداں۔ بادشاہ دے آرڈر دے مطابق بچی کوں تیار کر کے گھن آیا۔ او اللہ دی نیک ٻانھی، اڄ میں بادشاہ اپݨی دھی تیکوں نوکرانی بݨا تے پیا ݙینداں، خادمہ بݨا تے پیا ݙینداں۔ اے جے تک جیندی رہسی، تیݙا خدمتاں کریندی رہ ویسی۔ مسلمانو، ذرا توجہ کرائے، جاڳدے ٻیٹھو تاں توجہ کریسو۔ کروڑ روپے دا جملہ پیا ݙینداں۔ جیں ویلے او بادشاہ آہدے، اللہ دی نیک ٻانھی، میں اپݨی دھی تیکوں نوکرانی بݨا تے پیا ݙینداں، خادمہ بݨا تے پیا ݙینداں۔ عرش ولوں آواز آندی ہے، عرش ولوں آواز آندی ہے، او بادشاہ، توں نوکرانی بݨا تے پیا ݙیندیں، میں محمد کریم دی اماں بݨا۔ اچی آکھ چا سبحان اللہ، ذوق نال آکھ چا سبحان اللہ۔ کیوں بھئی؟ حضرت ہاجرہ حضور سئیں دی اماں ہے کہ کائنا؟ ٻولو، اماں ہے کہ کائنا؟ ݙو پتر ہن حضرت ابراہیم علیہ السلام دے، ݙو پتر ہن حضرت ابراہیم علیہ السلام دے، حضرت اسحاق تے حضرت اسماعیل۔ منگدے رہ ڳن، اللہ دی بارگاہ دے اندر دعائیں منگدے رہ ڳن، 84 سال تک منگدے رہ ڳن۔ اللہ دا قرآن فرمیندے، عقیدہ قرآن نال بݨا، ایمان قرآن نال بݨا، قصے کہانے نال عقیدے نہیں بݨدے، ݙوہڑے ٹپے نال عقیدے نہیں بݨدے۔ عقیدہ اللہ دے قرآن نال بݨدے، عقیدہ حضور علیہ الصلوٰۃ والسلام دے فرمان نال بݨدے۔ اللہ دا قرآن فرمیندے، 84 سال تک اللہ دا خلیل منگدا رہ ڳئے، منگدا رہ ڳئے، منگدا رہ ڳئے۔ رو تے اللہ دی بارگاہ دے اندر ٻیٹھا آہدے، رب هب لي من الصالحين۔ اللہ سئیاں، تیݙے خزانے کھٹ تاں کائنی ڳئے، تیکوں کہیں کنوں ادھار تاں نہیں منگݨا پوندا۔ اللہ سئیاں، 84 سال تھی ڳن تیں کنوں منگدے منگدے، رب هب لي من الصالحين۔ اللہ سئیاں، ہک تاں پتر میکوں وی عطا چا کریں ہا۔ اللہ سئیاں، پتر وی ݙے تے ہووے وی نیک۔ اللہ نے فرمایا، میݙا خلیلا، جے 84 سال تک میݙا در چھوڑ کے ٻئے پاسے نہیں ڳیا، ہݨ میں رب دا اعلان وی سݨ گھن، میݙا ابراہیم، تیں ہک منگے میں ݙو ݙیساں، تیں نیک منگے میں رسول ݙیساں۔ ایں واسطے بزرگ فرمیندن، اللہ کنوں اولاد منگو تاں نیک منگو۔ ابراہیم علیہ السلام فرمایا، رب هب لي من الصالحين۔ اساں اولاد تاں منگوں لیکن نیک نسے منگوں۔ تاں اساکوں کھلے کھڑے مریندے۔ اللہ دے پاک پیغمبر ٻیٹھے آہدن، رب هب لي من الصالحين۔ اللہ سئیاں، پتر وی ݙے تے ہووے وی نیک۔ اللہ نے فرمایا، میݙا ابراہیم، تیں ہک منگے میں ݙو ݙیساں، تیں نیک منگے میں رسول ݙیساں۔ توجہ، تھک تے نہیں ڳئے؟ اے ݙو چار منٹ ہے۔ احساس ہے تہاݙا گرمی ہے۔ توجہ دی ڳالھ سمیٹوں، میں عرض پیا کرینداں۔ ݙو پتر ہن حضرت اسماعیل تے حضرت اسحاق۔ حضرت اسحاق وچوں کئی ہزار انبیاء بنو اسرائیل دے پیدا تھین۔ حضرت اسماعیل وچوں ہکو در یکتا محمد کریم صلی اللہ علیہ وسلم پیدا تھین۔ اے نوکرانی بݨ تے آئی ہئی، خادمہ بݨ تے آئی ہئی حضرت سارہ دی۔ حضرت ہاجرہ بادشاہ دی دھی ہئی، نوکرانی بݨا تے اوں ݙتا ہا، لیکن اللہ دے فیصلے اپݨے ہوندن۔ ول اللہ دے حکم دے نال حضرت ہاجرہ دا نکاح ہویا حضرت ابراہیم علیہ السلام نال، ول ہوں وچوں حضرت اسماعیل پیدا تھین۔ اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام اپݨے پتر اسماعیل کوں چا کے محبت دا اظہار ٻیٹھے کریندن۔ ٻڈھیپے دی اولاد ݙاڈھی پیاری ہوندی ہے۔ جیں ویلے حضرت ابراہیم علیہ السلام اپݨے پتر اسماعیل کوں چمدے ٻیٹھن، اللہ نے فرمایا، ابراہیم، میں تاں اعلان کیتی ٻیٹھاں جو ابراہیم میݙا خلیل ہے، میݙا دوست ہے، توں اپݨے پتر نال پیار دا اظہار ٻیٹھا کریندیں۔ ونڄ چھوڑ آ جنگل بیابان دے اندر، پتر اسماعیل تے اوندی اماں ہاجرہ کوں چھوڑ آ جنگل بیابان دے اندر۔ میں کائنات والے کوں ݙساوݨ چاہنداں، ابراہیم دے دل دے اندر ساری کائنات توں ودھ تے میں مالک دی محبت ہے۔ اے واقعہ مشہور ہے، میں بیان نہیں کرݨا چاہندا، صرف خلاصہ پیا عرض کرینداں۔ مقصد دی ڳالھ سمجھو، حضرت ابراہیم علیہ السلام تیاری کیتی ہے، جبرائیل آ ڳئے، آکھݨ لڳے، ابراہیم، ہیں مقام توں گھن کے جتھاں ونڄݨے، اللہ پیا آہدے اپݨی گھر والی حضرت ہاجرہ تے پتر اسماعیل دے نال ٻولݨا وی نہیں، الاوݨا وی نہیں، گفتگو دی وی اجازت نہیں، حتیٰ کہ ݙیکھݨ دی وی اجازت نہیں۔ اللہ دے پاک پیغمبر رخ پھیر ݙتے، اکھیں کنوں ہنجوں جاری ہن، رو کے آہدے، مالکا، جتنا پابندیاں لاوݨے نے لا ڳن۔ اللہ سئیاں، ہاجرہ تے اسماعیل دے بغیر تاں میݙا گزارا ہو سڳدے، پر مالکا، تیں مالک دے بغیر میں ابراہیم دا گزارا نہیں ہو سڳدا۔ ٹردے ٹردے او مقام تے پہنچن۔ اللہ دا قرآن فرمیندے، اللہ دا قرآن فرمیندے، بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ میں مختصر پیا کریندا، ڳالھ سمیٹوں۔ او مقام تے پہنچن، اللہ دا قرآن فرمیندے، جتھاں اے بیت اللہ موجود ہے، کعبۃ اللہ موجود ہے، جیندے متعلق رب دا قرآن اعلان فرمیندے، إن أول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ دے پاک پیغمبر، ہیں کعبے دے نال کوئی آبادی کائنی، پہاڑی علاقہ ہے، جنگلی علاقہ ہے، بندہ تاں بندہ، سینکڑے میلے تک بندے دا پیر وی لڳیا ہویا کائنی۔ اوں جنگل بیابان دے اندر ٻلہا کے جیں ویلے حضرت ابراہیم علیہ السلام واپس ول ڳئے، ٻولݨ دی اجازت کائنا ہئی۔ حضرت اسماعیل علیہ السلام کوں اماں ہاجرہ چا تے ٻہہ ڳئی۔ جھولی دے اندر چہرہ مبارک حضرت اسماعیل دا چمکدا پئے، متھے وچ نور نبوت لاٹاں پیا مریندے۔ حضرت اماں ہاجرہ پتر اسماعیل کوں آہدی ہے، جیں ویلے شام تھی ڳئی ہے، اندھیرا تھیوݨ پئے ڳئے، اماں ہاجرہ پتر اسماعیل کوں آہدی ہے، او میݙا پتر اسماعیل آ، تیݙے ابو چلے ڳئن، ہݨ اساں اتھائیں رہݨے، ݙینہہ اے اتھائیں رہݨے، رات اے اتھائیں رہݨے، سردی اے اتھائیں رہݨے، گرمی اے اتھائیں رہݨے، اندھاری اے اتھائیں رہݨے، بارش اے اتھائیں رہݨے، سوجھلا اے اتھائیں رہݨے، اندھیرا اے اتھائیں رہݨے۔ پترا، ہݨ اساں اللہ دی آم شام وچ ٻیٹھے ہیں، مالک دے سہارے تے ٻیٹھے ہیں۔ ایہا ڳالھ جیں ویلے حضور سئیں اپݨے صحابہ کوں سݨویندے ہن، فرمیندے ہن، میرے صحابہ، میݙی اماں ہاجرہ اے ڳالھیں تاں پتر نال ٻیٹھی کریندی ہئی، سݨویندی اپݨے مالک کوں ٻیٹھی۔ ڳالھیں تاں اسماعیل نال ٻیٹھی کریندی ہے جو اللہ دے آسرے تے ٻیٹھی ہیں، اللہ دی آم شام وچ ٻیٹھی ہیں، لیکن سݨویندی اپݨے مالک کوں ٻیٹھی ہئی۔ 13 ݙیہاڑیں دا راشن، 23 ݙیہاڑیں تک گزارا تھئے، پاݨی ختم، ستوں ختم، کھجوراں ختم، ٻچے دی زبان تالو نال لڳ ڳئی ہے۔ اماں ہاجرہ دا اپݨا کھیر خشک ہو ڳئے، پاݨی دی تلاش شروع کیتی ہے، کتھوں پاݨی نہیں ملیا۔ ہک ݙیہاڑ حضرت اماں ہاجرہ نے پتر اسماعیل کوں پتھریلی زمین تے سما ݙتے۔ آکھݨ لڳی اے پترا سم ونڄ، اے سامݨے پہاڑ پیا نظردے، میں ݙیکھ آواں متاں کوئی پروں پاݨی دا انتظام ہووے۔ ٹر پئی اے، مردیں کنوں کجھ مٹھے، عورتیں کنوں کجھ تکھے، ایویں ٻانہہ مار تے ٹری اے۔ کجھ توڑیں ڳئی اے تے حضرت اسماعیل علیہ السلام اکھیں کنوں اوڈھر تھن، اتھائیں کر یکدم کھڑ ڳئی اے۔ اپݨے آپ کوں آہدی اے، او ہاجرہ، توں تاں ایݙے پئی ویندی، متاں کوئی جنگل دا جانور تیݙے لال کوں نقصان ݙے ونڄے۔ اتھائیں کر یکدم کھڑ کے پچھوں تے موڑ کٹی اس، پچھوں تے ولی اے تے رب کوں وی ادا پسند آ ڳئی اے۔ اللہ نے قرآن بݨا کے اعلان فرما ݙتے، إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم۔ دوڑی اے پاݨی دی تلاش اچ، واپس ولی اے، ول ڳئی اے، ولا ولی اے، ولا ڳئی اے، ولا۔ چھی چکر پورے کیتے نے۔ ول روندی ہوئی پتر اسماعیل دے سر دے اتوں آ کھڑی اے، ماء جو ہئی، ماء جو ہئی، ماواں ٹھنڈیاں چھاواں۔ عزت کیتی کر اپݨی اماں دی، احترام کیتا کر اپݨے ابے دا۔ حضور سئیں فرمایا، هما جنتك ونارك، اے والدین تیݙے واسطے جنت وی ہن تے جہنم وی ہن۔ اگر انہیں دی خدمت کریسیں، تابعداری کریسیں، جنت دا حقدار بݨسیں۔ اگر بے ادبی تے توہین کریسیں، جہنم دا ٻل بݨسیں۔ والدین دی اللہ احترام دی توفیق نصیب فرماوے۔ ماء جو ہئی، سر دے اتوں آ کھڑی اے، اکھیں کنوں ہنجوں جاری ہن، چہرے دے اتے نگاہ ہے، رو کے آہدی اے، میݙا پترا، اے محلے دے کہیں ٻال، 6 مہینے دے ٻال کوں تکلیف ہووے، کتھاؤں نانکے آ ویندن، کتھاؤں ݙاݙکے آ ویندن، کتھاؤں چاچے آ ویندن، کتھاؤں مامے آ ویندن، کتھاؤں بھوئیاں آ ویندن، کتھاؤں ماسیاں آ ویندن۔ اے دوائی پلا چا، فلانے ڈاکٹر دو گھن ڄل، فلانے حکیم دو چا ڄل۔ اوئے پترا، ایں جنگل بیابان دے اندر دوائی تاں اپݨی جاہ تے، میں تاں پاݨی دا گھٹ وی تیکوں نہیں پئی ݙے سڳدی۔ میݙا پترا، جے میݙے وس اچ ہووے ہا، میں اپݨی روح کڈھ کے تیݙے اندر داخل کر ݙیواں۔ چلو سم ونڄ، ہک چکر میں ٻیا لئی آواں، ہک چکر میں ٻیا لئی آواں۔ توجہ کر، ڳالھ مکاؤں۔ جیں ویلے ستواں چکر مارس، توجہ کر، میں ساریاں ڳالھیں چھڑیندا پیاں۔ جیں ویلے ستواں چکر مارس، بھڄدی ودی اے تے روندی ودی اے، آہدی اے، اے بہرکارِ حقیقت، قل هو الله أحد، وے نگہبانِ تن و جان، توں الله الصمد، لم يلد یارم ولم يولد، بہر جا دستگیر، ولم يكن حافظ ترا ناصر له كفوا أحد۔ اماں ہاجرہ نے مشکل ویلے کیکوں سݙیے؟ ساری کائنات دا مشکلاں حل کرݨ والا کون ہے؟ سب جا ضرورتاں پورا کرݨ والا کون ہے؟ ساری کائنات دے روندے کوں رہاوݨ والا کون ہے؟ روندی روندی پتر اسماعیل دے نال آ کھڑی ہے۔ بیت اللہ آلے پاسے منہ چا کیتس، کنڈ چا کیتس پتر آلے پاسے، رب نال تار جوڑی کھڑی ہے۔ آہدی، اللہ سئیاں، اساں تاں تیݙی آم شام اچ ٻیٹھے ہاسے، مالک اساں تاں تیݙے آسرے تے ٻیٹھے ہاسے، ݙو ماء پتر ہاسے، ہک ٻئے نال حال حوال ونڈا گھندے ہاسے، کھیݙ ہک ٻئے دی لڳ ٻاہندے ہاسے۔ ہݨ میݙا پتر دنیا توں ونڄݨ والا ہے، میں کلھی عورت جنگل بیابان دے اندر ایندے کفن دفن دی کیویں کریساں؟ اتھاں تاں بندہ تاں بندہ، سینکڑے میلیں تک بندے دا پیر وی لڳیا ہویا کائنی۔ میں کلھی عورت کیویں کریساں؟ ایویں روندی کھڑی ہے تے رب نال تار جوڑی کھڑی ہے۔ اچانک پچھوں آواز آئی ہے، شم شم۔ محبت نال آکھیا سبحان اللہ۔ شم شم، پچھوں مڑ تے ݙٹھس تاں او ہا زم زم۔ زم زم، جیڑھے زم زم پیتی ٻیٹھو، اوہے چا آکھو سبحان اللہ۔ زم زم، فوارے آلی کار پاݨی حضرت اسماعیل علیہ السلام دے منہ مبارک نال، منہ مبارک اچ پیا ویندے۔ جلدی نال اماں ہاجرہ نے پتر اسماعیل کوں چاتے، ہک ہتھ نال پتر کوں چاتس، ٻئے ہتھ نال مٹی ولیندی ہے تے آہدی ہے، زم زم، زم زم، زم زم۔ زم زم دا معنی رک ونڄ، رک ونڄ او پاݨیا، رک ونڄ۔ جئیں خدا تیکوں بھیڄے، ہوں خدا میکوں ݙوٻے ڳئے۔ زم زم رک ونڄ، رک ونڄ، رک ونڄ۔ مٹی ولیندی ہے، ہک ہتھ نال پتر کوں چیندی ہے، بن ٻدھیس، پاݨی کوں محفوظ کیتس۔ اللہ نے ہوں مقام تے پاݨی کوں روک ݙتے۔ حضرت اماں ہاجرہ نے، توجہ بھئی ڳالھ مکاؤں، حضرت اماں ہاجرہ نے خود وی پاݨی پیتے، پتر اسماعیل کوں وی پاݨی پلائے۔ جھولی مبارک دے اندر پتر اسماعیل کوں چا تے ٻہہ ڳئی ہے۔ نور نبوت لاٹاں پیا مریندے۔ حضرت اسماعیل علیہ السلام دا چہرہ مبارک چمکدا پئے۔ اللہ اکبر، ہیں حال نال ٻیٹھی ہے خوش ہو کے۔ اللہ پاک نے فرمایا، ہاجرہ، حالے تریہہ لتھی ہے کہ کائنا؟ تریہہ لتھی ہے کہ کائنا؟ اماں ہاجرہ آہدی، اللہ سئیاں، تریہہ وی لہہ ڳئی ہے، بکھ وی لہہ ڳئی ہے، تھکیڑے وی لہہ ڳن، وطن دیاں مونجھاں وی مک ڳن۔ اللہ فرمایا، ہاجرہ، اے میں مالک دے طرفوں سب توں پہلی مہمانی، اے میں مالک دے طرفوں سب توں پہلی مہمانی، تساں میݙے مہمان تے میں رب تہاݙا میزبان۔ ہاجرہ، بکھ لڳی تاں وی زم زم، تریہہ لڳی تاں وی زم زم، کپڑے دھوویں تاں وی زم زم، بخار آوی تاں وی زم زم، غسل کریں تاں وی زم زم، تکلیف آوے تاں وی زم زم، مہمان آون تاں وی زم زم۔ ہاجرہ، اے زم زم توں پیندی ونڄیں تے رحمت میں مالک کریندا۔ رب کوں اداواں پسند آ ڳئے۔ اے کئی گھنٹے دا وعظ۔ بہرحال اللہ پاک اتنی دیر دی حاضری قبول فرماوے۔ وعظ دا خلاصہ وی نماز ہے، معراج دا تحفہ وی نماز ہے، حضور سئیں دی اکھیں مبارک دی ٹھنڈک وی نماز ہے۔ اڄ او تہیہ چا کرو کہ نماز پنج وقتی پڑھسوں۔ میں سمجھدا ہے پروگرام کامیاب ہے۔ اور چاچا قاسم صاحب رحمۃ اللہ علیہ دی قبر تے روح تے وی رحمت وس ڳئی۔ انہاں واسطے وی صدقہ جاریہ ہے۔ جیویں بغیر کھادے تے پیتے گزارا نہیں، مومن دا بغیر نماز دے گزارا نہیں۔ اللہ پاک ساری امت کوں نمازی بݨاوے، مردیں عورتیں کوں پنج وقتی نماز دے اہتمام توفیق نصیب فرماوے۔ زندگی باقی، ملاقات باقی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ میں 1 منٹ، حافظ صاحب، 1 منٹ۔